ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. گوللاند تىلى گىرامماتىكىسى دەرسىمىزگە خوش كەلدىڭلار. بىز بۈگۈن 43-دەرس، leidende en bedrijvende vorm. يەنە ھازىرغىچە مۇشۇ دەرستە بەك كۆپ سورالغان سوئاللارنىڭ بىرسى، يەنى باش دەرىجە ۋە مەجھۇل دەرىجە، يەنى ئاكتىپ جۈملە، پاسسىپ جۈملە دەپمۇ ئاتىلىدۇ، مەجھۇل جۈملە دەپمۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ گىرامماتىكا سەل بىر تەسرەك گىرامماتىكا بولغاچقا، ھازىرغىچە ھېلىقى دەرسلىك كىتابلىرىمىزدىمۇ تېخى بۇ توغرىسىدا گىرامماتىكا سۆزلەنمىدى. بۇ ھەم نورمالدا B1 سەۋىيەدىن باشلاپ ئۆگىنىۋاتقانلار كۆپرەك ئۇچرايدىغان بىر گىرامماتىكا. شۇڭا بۇنى ھەم سەل كېيىنرەك قىسمىغا ئاپ قويدۇق. يەنە بۇ دەرسىمىز ھەم مۇشۇ جۈملە بابىنىڭكى ئەڭ ئاخىرقى دەرسىمىز. ئىنشائاللا، مۇشۇ دەرستىن كېيىن مۇشۇ جۈملە، گىرامماتىكىنىڭ جۈملە بابى بىلەن خوشلىشىمىز. قېنى ئەمسە دىققىتىڭلار دەرسىمىزدە بولسۇن. يەنى باش دەرىجە، يەنى بىز بۇنى ئۇيغۇرچە، مەن شۇ بىزنىڭ تىلىمىزدىكى باش دەرىجە دېگەنگە ماس كېلىدىكەن دەپ شۇنداق شەكىلدە تەرجىمە قىلدىم. يەنى بىز بۇنى bedrijvende vorm دەيمىز. يەنى بۇ باش دەرىجە قانداق دەرىجە دېگەن ۋاقىتتا، يەنى ئىش ھەرىكەتنىڭكى ئورۇنلىغۇچىسىنى ئېنىق ئىپادىلەپ كېلىدىغان پېئىل دەرىجىسى. يەنى ئىش ھەرىكەتنىڭ كىم تەرىپىدىن ئورۇنلانغانلىقى جۈملىدە ئېنىق ئىپادىلەپ كەلگەن پېئىل دەرىجىسىنى باش دەرىجە دەيمىز. يەنى بۇنداق جۈملىلەردە جۈملىنىڭكى گىرامماتىكىلىق ئىگىسى شۇ جۈملىدىكى پېئىل ئىپادىلىگەن ھەرىكەتنىڭ لوگىكىلىق ئىگىسى ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان دەرىجە شەكلى بولىدۇ. يەنى بۇنداق جۈملىلەردە ئاشۇ جۈملىنىڭ گىرامماتىكىلىق ئىگىسى ھەم شۇ ھەرىكەتنى قىلغان بولىدۇ. يەنى گوللاندچە bedrijvende zin، bedrijvende vorm ياكى actieve zin دەيمىز. يەنى ئاكتىپ جۈملە دەپ. يەنى بۇنداق جۈملىدە شۇ ئىگە ئاكتىپ ھالەتتە مەۋجۇت بولىدۇ. يەنى جۈملىنىڭكى بىر ئاكتىپ ئىگىسى بولىدۇ. مەسىلەن، ئالىم slaat een hond دېسەك، يەنى ئالىم بىر ئىتنى ئۇردى دېسەك، ھازىر بۇ جۈملىدىكى ئىش ھەرىكەت ئىتنىڭكى ئۇرۇلغانلىقى. يەنى بۇ ئىش ھەرىكەتنى قىلغۇچى ئالىم، جۈملىنىڭ ئىگىسى ئالىم، يەنى جۈملىدە ئېنىقلام بار. يەنى باش دەرىجە، يەنى باش جۈملە ياكى ئاكتىپ جۈملە دېگەن دەل مۇشۇنداق جۈملىلەرنى كۆرسىتىدۇ. يەنى ئىش ھەرىكەتنىڭ كىم تەرىپىدىن ئورۇندالغانلىقى جۈملىدە ئېنىق ئىپادىلەنگەن جۈملە شەكلى. ئەمدى بۇنىڭ دەل ئەكسى leidende vorm، يەنى مەجھۇل دەرىجە. يەنى بۇ دەل ئەكسىچە بۇنداق جۈملىلەردە ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى جۈملىنىڭكى گىرامماتىكىلىق ئىگىسى تەرىپىدىن ئەمەس، بەلكى باشقا بىر شەخس ياكى شەيئى تەرىپىدىن ئورۇنلانغانلىقىنى بىلدۈرىدۇ. يەنى بۇنداق دېگىنىم، يەنى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى جۈملىدە ئېنىق بولمايدۇ بۇنداق جۈملىدە. شۇڭا بۇ جۈملىنى بىز يەنى مەجھۇل دەرىجە ياكى پېئىلنىڭ بۇنداق دەرىجىسى مەجھۇل دەرىجە، بۇنداق جۈملىلەرنى مەجھۇل جۈملە، يەنى مەجھۇل دېگەن گەپ ئېنىق بولمىغان، بىز ئېنىق بولمىغان ئۇقۇملارغا مەجھۇل دەپ ئىشلىتىمىزغۇ، ياكى پاسسىپ جۈملە دەپ ئاتىلىدۇ. يەنى passieve zin، leidende zin، leidende vorm، مۇشۇلارنىڭ ھەممىسى ھەمدە ھېلىقى مەنىداش ئاتالغۇلار. مەسىلەن، بىز بايىقى جۈملىنى، يەنى ئالىم بىر ئىتنى ئۇردى دېگەن جۈملىنى، ھازىر بىز بۇنى پاسسىپ جۈملىگە ئايلاندۇرساق، ئۇ چاغدا een hond wordt door ئالىم geslagen. يەنى ھازىر جۈملىنىڭ ئىگىسى een hond ھازىر. جۈملىنىڭ ئىگىسى een hond، بىر ئىت. لېكىن بۇ جۈملىدە ھازىر بىر ئىت ئالىم تەرىپىدىن ئۇرۇلدى دەپ، يەنى جۈملىنىڭكى بۇ ئىش ھەرىكەت يەنى باشقا بىر شەخس تەرىپىدىن ئورۇندالغانلىقىنى ئىپادىلەۋاتىدۇ. يەنى بۇ جۈملىدە ھېلىقى جۈملىنىڭ، يەنى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى، شۇ ئىش ھەرىكەتنى قىلغان ئادەم جۈملىنىڭ ئىگىسى ئەمەس دېمەكچى. يەنى مەجھۇل جۈملىلەردە ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى، ئىش ھەرىكەتنى ھەقىقىي قىلغۇچى جۈملىنىڭ ئىگىسى بولمايدۇ. بۇنى كېيىنكى مىساللاردا يەنە تېخىمۇ تەپسىلىي چۈشىنىپ ئۆتىسىلەر، ئىنشائاللا. مەسىلەن، يەنە مىسال، مەسىلەن، de jongen trapte voetbal weg، يەنى ئوغۇل بالا توپنى تېپىۋەتتى. يەنى بۇ جۈملىدە ئىش ھەرىكەت توپنىڭ تېپىلىشى. بۇنى كىم قىلدى؟ بىر ئوغۇل بالا قىلدى. يەنى جۈملىنىڭ ئىگىسى de jongen، جۈملىنىڭ ئىگىسى ھەم ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى. يەنى جۈملىنىڭ ئىگىسى بىلەن ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى بىر دېمەكچىچۇ. لېكىن پاسسىپ جۈملىدە جۈملىنىڭ ئىگىسى، يەنى ئىش ھەرىكەتنىڭ، جۈملىنىڭ ئىگىسى باشقا، ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى باشقا بولىدۇ. مەسىلەن، ما جۈملىنى ھازىر پاسسىپ جۈملە، يەنى مەجھۇل جۈملىگە ئايلاندۇرساق، De Football word door de jongen weggetrapt، يەنى توپ ئوغۇل بالا تەرىپىدىن تېپىۋېتىلدى دەپ، يەنى جۈملىنىڭ ئىگىسى توپ، يەنى جۈملىنىڭ ئىگىسى بىلەن ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى ئوخشاش ئەمەس دېمەكچىچۇ. يەنى باش جۈملە بىلەن مەجھۇل جۈملە مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. يەنى بۇ باش دەرىجە بىلەن مەجھۇل دەرىجە ياكى بۇ ئاكتىپ جۈملە بىلەن پاسسىپ جۈملىنىڭ پەرقى. مانا ھازىر مەن جەدۋەلنىڭ بىر تەرىپىگە ئاكتىپ جۈملىنى، بىر تەرىپىگە پاسسىپ جۈملىنى يېزىپ قويدۇم. يەنى ئاكتىپ جۈملىدە ئىگە ئىش ھەرىكەتنى ئورۇندايدۇ، يەنى ئىش ھەرىكەتنىڭكى ئورۇندىغۇچىسى ئىگە ئۆزى بولىدۇ. لېكىن پاسسىپ جۈملىدە ئىگە ھېچنېمە ئىش قىلمايدۇ. يەنى ئىگە ھېچقانداق ئىش قىلمايدۇ. ئاندىن ئاكتىپ جۈملىدە يەنى ئاشۇ ئىگە ئىشنى قىلغۇچى ئۆزى بولىدۇ، يەنى سىز ئۆزىڭىز بىر ئىشنى قىلىسىز. لېكىن پاسسىپ جۈملىدە ئىش ھەرىكەت باشقا بىر كىم تەرىپىدىن ئورۇندالغان بولىدۇ. مەسىلەن، يەنە بايىقى جۈملىنى يەنە قارىساڭلار، De jongen trapte voetbal weg، يەنى بۇ بىر ئاكتىپ جۈملە، باش جۈملە. يەنى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى jongen، ئوغۇل بالا توپنى تېپىۋەتتى دەپ، يەنى ئىش ھەرىكەت توپنىڭ تېپىلىشى، بۇ ئىش ھەرىكەتنى قىلغان ئادەم ھەم جۈملىنىڭ ئىگىسى. لېكىن بۇ پاسسىپ جۈملىدە يەنە De voetbal wordt door de jongen weggetrapt. يەنى جۈملىنىڭ ئىگىسى ھازىر de voetbal. بۇ پۇتبول ھېچنېمە ئىش قىلمايدۇ، ھېچنېمە ئىش قىلالمايدۇ. لېكىن بۇ پۇتبول، يەنى پۇتبولنىڭ تېپىلىشىدىن ئىبارەت بۇ ئىش ھەرىكەت باشقا بىر ئادەم تەرىپىدىن ئورۇندالغان بولىدۇ. يەنى de voetbal wordt door de jongen weggetrapt. يەنى پۇتبول ئوغۇل بالا تەرىپىدىن تېپىۋېتىلدى دەپ، يەنى نورمالدا بىزنىڭ تىلىمىزدىكى يەنە تەرىپىدىن، مۇندا مۇندا قىلىۋېتىلدى، ئاندا ئاندا بولدى دېگەن جۈملىلەرنىڭ ھەممىسى شۇ مەجھۇل جۈملىلەرگە تەۋە بولىدۇ. ئەمدى گوللاند تىلىدا ئۇنداق بولسا مەجھۇل جۈملىنى قانداق ياسايمىز؟ گوللاند تىلىدا ئىككى مۇھىم پېئىل بار. بىرسى worden، يەنە بىرسى zijn. بىز مۇشۇ ئىككى پېئىلدىن پايدىلىنىپ مەجھۇل جۈملىنى ياسايمىز. يەنى worden دېگەن بۇ پېئىلنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا بۇ، يەنى بۇ خىل شەكىلدىكى جۈملە، يەنى ھازىرقى زامان ياكى ئۆتكەن زامان شەكلىدە كەلگەن جۈملىلەر بولغان ۋاقىتتا، بىز بۇ ئاكتىپ جۈملىنى worden پېئىلنى ئىشلىتىش ئارقىلىق پاسسىپ جۈملىگە ئايلاندۇرىمىز. مەسىلەن، De uitslag wordt morgen bekend gemaakt. يەنى نەتىجە ئەتە ئېلان قىلىنىدۇ. يەنى بۇ جۈملىدە ھازىر بار bekend gemaakt، بۇ voltooide tijd. سىلەر بۇرۇن ئۆگەنگەن، يەنى voltooide tijd دېگەن پۈتكەن زامان دەپ ئۆتمۈشتە ئۆتەپ كېتىپ بولغان ئىشلارنى ئېلان قىلىن، نېمە، ئۆتمۈشتە ئۆتەپ كېتىپ بولغان ئىشلارنى ئىپادىلەشتە ئىشلىتىمىز دەپ. لېكىن پاسسىپ جۈملىدە ئۇنداق بولمايدۇ. يەنى پاسسىپ جۈملىدە گەرچە ھازىر پېئىلنىڭكى پۈتكەن زامان شەكلى ئىشلىتىلىۋاتقان بولسىمۇ، لېكىن بۇ جۈملە يەنىلا تېخى يۈز بەرمىگەن كەلگۈسىدىكى ۋاقىتنى ئىپادىلەيدۇ. نەتىجە ئەتە ئېلان قىلىنىدۇ. يەنى تېخى ئېلان قىلىنمىدى، ئەمما ئەتە ئېلان قىلىنىدۇ دەپ. ئىككىنچى جۈملە، Vorige week werd over de kwestie gestemd. يەنى ئۆتكەن ھەپتە ئۇ مەسىلە توغرىسىدا بېلەت تاشلاندى دەپ. يەنى بۇ جۈملىدە مۇشۇ wordt پېئىلنىڭكى ئۆتكەن زامان شەكلى verleden tijd ئىشلىتىش ئارقىلىق جۈملە ھازىر ئۆتكەن زامانغا ئايلاندۇرۇلدى. يەنى ئۆتكەن ھەپتە ئۇ مەسىلە توغرىسىدا بېلەت تاشلاندى، يەنى يۈز بېرىپ بولدى، تۈگىدى دېمەكچى. ئۈچىنچى مىسال، De laatste dozen worden na het weekend overgebracht naar de nieuwe locatie. يەنى ئاخىرقى يەشىكلەر ھەپتە ئاخىرىدىن كېيىن يېڭى ئورۇنغا ئاپىرىپ بېرىلىدۇ. يەنى تېخى ئاپىرىپ بېرىلمىدى، ھەپتە ئاخىرىدىن كېيىن ئاپىرىپ بېرىلىدۇ دەپ، يەنى كەلگۈسىدە يۈز بولغان ئىش ھەرىكەتنى ئىپادىلەۋاتىدۇ. يەنى بىز كېيىنكى دەرسىمىزدە ئەمدى قانداق ئەھۋالدا worden، قانداق ئەھۋالدا zijn تېخىمۇ بەك تەپسىلىي ئۆگىنىپ ئۆتىمىز. ئاندىن شۇ بۇ مەجھۇل جۈملىنى ياساشتا يەنە بىر مۇھىم پېئىل zijn. يەنى بۇ zijn نى ئىشلەتكەن ۋاقتىمىزدا بۇ خىل شەكىلدىكى مەجھۇل جۈملە پۈتكەن ھازىرقى زامان شەكلىدە ياكى پۈتكەن ئۆتكەن زامان شەكلىدە كېلىدۇ. يەنى perfectum ياكى plusquamperfectum. يەنى مەسىلەن، مىساللارغا قارىساڭلار، De onderzoeksresultaten zijn niet vrijgegeven. يەنى تەكشۈرۈش نەتىجىسى تېخى ئېلان قىلىنمىدى. يەنى بۇ جۈملە ھازىر perfectum شەكلىدىكى جۈملە، voltooide tegenwoordige tijd. ئاندىن ئىككىنچى جۈملە، Het hele huis is vorig jaar geschilderd. يەنى پۈتۈن ئۆي ئۆتكەن يىلى سىرلاندى. يەنى سىرلىنىپ بولدى، ئۆتكەن يىلدىكى ئىشنى دەۋاتىدۇ. يەنى voltooide verleden tijd، plusquamperfectum. ياكى De boot was niet goed vastgebonden en dreef weg. يەنى كېمە چىڭ باغلانمىدى، شۇ سەۋەبتىن ئېقىپ كەتتى دەپ. يەنى قىسقىسى، بىز worden ھەم zijn دېگەن مۇشۇ ئىككى پېئىلنىڭ ياردىمى ئارقىلىق ئاكتىپ جۈملىلەرنى پاسسىپ جۈملىلەرگە ئايلاندۇرىمىز. يەنە مانىڭغا قارىساڭلار، مانا، ئىككىلىسى ئوخشاش جۈملە، لېكىن بىرسى ئاكتىپ شەكىلدىكى، بىرسى پاسسىپ شەكىلدىكى جۈملە. مەسىلەن، De onderzoeksresultaten zijn niet vrijgegeven، يەنى تەكشۈرۈش نەتىجىسى تېخى ئېلان قىلىنمىدى دېگەن بۇ جۈملىنى بىز ھازىر ئاكتىپ جۈملىگە ئايلاندۇرساق، ئۇ چاغدا بىر خالىغان ئىگە قوشىمىز. مەسىلەن، ما جۈملىدە de gemeente دېگەن ئىگىنى قوشتۇق. يەنى de gemeente heeft de onderzoeksresultaten niet vrijgegeven. يەنى شەھەرلىك ھۆكۈمەت، ھۆكۈمەت تەكشۈرۈش نەتىجىسىنى تېخى ئېلان قىلمىدى دېگەن جۈملە. En het hele huis is vorig jaar geschilderd. يەنى پۈتۈن ئۆي ئۆتكەن يىلى سىرلاندى، سىرلانغان. يەنى بۇنى ئاكتىپ جۈملىگە ئايلاندۇرساق، dat bedrijf heeft vorig jaar het hele huis geschilderd. يەنى ئۇ شىركەت ئۆتكەن يىلى پۈتۈن ئۆيلەرنى سىرلىدى. يەنى مۇ يەردە سىرلاندى، مۇ يەردە سىرلىدى دەپ. En de boot was niet goed vastgebonden en dreef weg. يەنى كېمە چىڭ باغلانمىغان، شۇڭا ئېقىپ كەتتى. يەنى بۇ جۈملىنى ھازىر ئاكتىپ جۈملىگە ئايلاندۇرساق، ئىگىدىن بىرنى قوشتۇق. يەنى ئارسلان heeft de boot niet goed vastgebonden, waardoor die wegdreef. يەنى ئارسلان كېمىنى چىڭ باغلىمىغانلىق سەۋەبىدىن ئېقىپ كەتتى دەپ. يەنى ئاكتىپ جۈملىدە جۈملىنىڭ ئىگىسى بولىدۇ، پاسسىپ جۈملىدە ئىگە ئېنىق ئىپادىلەنمەيدۇ. لېكىن ئىش ھەرىكەتنىڭ كىم، باشقا بىر ئادەم تەرىپىدىن قىلىنغانلىقى ئىپادىلىنىدۇ. بىرىنچىسى، يەنى سىلەر ھېس قىلغاندەك، بۇ مەجھۇل جۈملىلەردە ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى ئېنىق بولمايدۇچۇ. شۇڭا، ئەسلى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى ئېنىق بولمىغاندا ياكى ئىش ھەرىكەتنىڭ كىم تەرىپىدىن قىلىنغانلىقى دېيىش ئېھتىياجى بولمىغاندا، ئىش ھەرىكەتنىڭ كىم تەرىپىدىن قىلىنغانلىقى دېيىش زۆرۈر بولمىغاندا، مۇشۇنداق جۈملە شەكلىنى ئىشلەتسەك بولىدۇ. مەسىلەن، Plotseling werd er hard op de deur geklopt. يەنى تۇيۇقسىزلا ئىشىككە قاتتىق ئۇرۇلدى. يەنى مەقسەت، بەلكىم ئىشىكنى بىرسى تېشىدىن ئۇردى، كىمنىڭ ئۇرغانلىقىنى بىلمەيمىز. يەنى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى ئېنىق ئەمەس. بۇنداق ئەھۋال ئاستىدا ئەمدى ئىشىك ئۇرۇلدى دەپلا، ھېلىقى كىمنىڭ ئۇرغانلىقىنى ئېنىق بىلمىگەندىن كېيىن مۇشۇنداق شەكىلدە ئىپادىلەيمىز. ياكى Er is een schilderij gestolen uit het Rijksmuseum. يەنى مۇزېيخانىدىن بىر رەسىم ئوغرىلاندى دېسەك، بەلكىم ئوغرىنىڭ كىملىكىنى بىلمەسلىكىمىز مۇمكىن، كىمنىڭ ئوغرىلىغانلىقى تېخى ساقچى تەرىپىدىن تەكشۈرۈلمىگەنلىكى بولۇشى مۇمكىن ۋە ياكى مەسىلە كىمنىڭ ئوغرىلىغانلىقى ئەمەس، بەلكى ئىش ھەرىكەت، يەنى ھازىرقى مەسىلە مۇزېيخانىدىن بىر رەسىمنىڭ ئوغرىلىغانلىقى مۇھىم بولغاچقا، يەنى كىمنىڭ ئوغرىلىغانلىقى مۇھىم ئەمەس، ئوغرى بىلەن ھېچ كارىمىز يوق دەپچۇ، يەنى مەقسەت، نىشان مۇزېيخانىدا رەسىمنىڭ ئوغرىلانغانلىقى. شۇڭا مۇشۇ ئەھۋال، يەنى ئىش ھەرىكەتنىڭ ئىگىسى ئېنىق بولمىغاندا ياكى ئىش ھەرىكەتنىڭ كىمنىڭ تەرىپىدىن قىلىنغانلىقى دېيىش ئېھتىياجى بولمىغاندا، زۆرۈر بولمىغاندا، مۇھىم بولمىغاندا، بۇنداق ئەھۋاللاردا مەجھۇل دەرىجە ئىشلىتىمىز. ئىككىنچى خىل ئەھۋال، مەجھۇل دەرىجە كۆپ ئىشلىتىدىغان ئەھۋال، ھېلىقى ئومۇمىي بىر ئۇقتۇرۇش توغرىسىدا، يەنى ھەممە ئادەمگە ئۇقتۇرۇلىدىغان بىر ئۇقتۇرۇشلار توغرىسىدىمۇ كۆپىنچە ئەھۋاللاردا مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدۇ. خەۋەرلەردە، گېزىتلاردا. مەسىلەن، De A27 kan morgen beter vermeden worden. يەنى 27-نومۇرلۇق دۇسرېك تاشيولىدىن ئەتە مېڭىشتىن ساقلانسا ياخشى بولىدۇ. يەنى مېڭىشتىن ساقلانسا ياخشى بولىدۇ دەپ، يەنى بۇ ھەممە ئادەمگە دېيىلگەن بىر ئۇچۇرچۇ. ياكى In dit gebouw mag niet gerookt worden. يەنى بۇ بىنادا تاماكا چېكىشكە رۇخسەت قىلىنمايدۇ. يەنى ھەممە ئادەمگە دېيىلگەن ئومۇمىي بىر ئۇچۇر. مۇشۇنداق ئۇچۇرلاردىمۇ كۆپرەك مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدۇ. ئاندىن مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدىغان ئۈچىنچى خىل ئەھۋال، جۈملە قۇرۇلمىسىنى، ھېلىقى جۈملىنىڭ ئالدى-كەينىنى باغلاش، تېخىمۇ بىر زىچ ھالەتتە ئىپادىلەش ئۈچۈن مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدۇ. مەسىلەن، مانا ئىككى جۈملە قارىساڭلار. Mijn baas heeft een prachtig huis. Het huis is door een bekende architect ontworpen en gebouwd. يەنى مانا ئىككىنچى جۈملە، ھازىر بۇ ئىككى جۈملىدىن تۈزۈلگەن بىر قوشما جۈملە. ئىككىنچى جۈملىدە ھازىر مەجھۇل دەرىجە ئىشلىتىلدىچۇ. ئەمدى بۇ ھېلىقى جۈملىنىڭ ئىستىلىستىكا، جۈملىنى گۈزەللەشتۈرۈشكە دائىر بىر ئىش. يەنى باشلىقىمنىڭ بىر چىرايلىق ئۆيى بار. ئۇ ئۆي بىر داڭلىق ئارخېئولوگ تەرىپىدىن لايىھەلەنگەن، سېلىنغان دەپ. يەنى ئىككىنچى جۈملىنى مۇشۇنداق ئىپادىلىگەن ۋاقتىدا، مانا ئىككى جۈملە بىر-بىرىگە تېخىمۇ ياخشى باغلىنىدۇ، ئالدى-كەينى تېخىمۇ چۈشىنىشلىك بولىدۇچۇ. يەنى مۇشۇ مۇشتا ھالەتلىدە مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدۇ. ئاندىن ئەڭ ئاخىرقى بىر ئەھۋال مەجھۇل دەرىجە ئىشلىتىلىدىغان. بەزىدە بىر ئىشنى كىمنىڭ قىلغانلىقىنى ئۇدۇللا دېيىش ئانچە ئاقىلانىلىق بولماسلىقى مۇمكىن ياكى بەك دوستانىلىق بولماسلىقى مۇمكىن، سەل ئەدەپسىزلىك بولۇشى مۇمكىن بەزى بىر ئەھۋاللاردىچۇ. ئۇنداق ئەھۋاللاردا مۇشۇ مەجھۇل دەرىجىنى ئىشلىتىش ئارقىلىق ھېلىقى گەپ سۆزلىرىمىزنى بىر چىرايلىق شەكىلدە ئىپادىلەيمىز. مەسىلەن، Er worden de laatste tijd veel fouten gemaakt. يەنى ئاخىرقى ۋاقىتلاردا كۆپ خاتالىق ئۆتكۈزۈلدى دەپ. يەنى بۇنداق ئەھۋال ئاستىدا، مەسىلەن، ئاخىرقى ۋاقىتتا ئالىم كۆپ خاتالىق ئۆتكەزدى، ئارسلان كۆپ خاتالىق ئۆتكەزدى، ئادىلە كۆپ خاتالىق ئۆتكەزدى دەپ مۇنداق بىرسىنىڭ ئىسمىنى ئاتاش ھېلىقى بەك ياخشى بىر ئەھۋال بولماي قالىدۇچۇ. يەنى مۇشۇ ئەھۋالدا ھېلىقى مۇشۇ ئومۇمىي دېيىش ئارقىلىق كۆپ خاتالىق ئۆتكۈزۈلدى دەپلا ھېلىقى شۇ خاتالىقنى ئۆتكۈزگەن ئادەمنىڭ ئىسمىنى دېمەسلىك ئارقىلىق ما جۈملىمىزنى ھېلىقى گۈزەل بىر شەكىلدە ئىپادىلەۋاتىمىز. يەنى ئىككىنچى مىسال، De informatie is niet doorgegeven aan de minister. يەنى ئۇچۇر مىنىستىرلىققا يەتكۈزۈلمىدى دەپ. يەنى ھېلىقى كىمنىڭ يەتكۈزمىگەنلىكىنى، پالانى قىلمىدى، پوكۇنى قىلمىدى دەپ ئەمەس. ئاساسلىق مەقسەت ئۇچۇرنىڭ يەتكۈزۈلمىگەنلىكى. يەنى بەزىدە مۇشتا ھېلىقى بەزى بىر ئىشلارنى ئۇدۇللا ئۇ بۇنى قىلمىدى، بۇ بۇنى قىلمىدى دېگەندىن، مۇنداق قىلىنمىدى، مۇنداق ئىشلار بولۇندى دەپ ئىپادىلەنسە، ھېلىقى بىزنىڭ تىلىمىزدىن بارغۇ، ئەقىلگە ئىشارەت، نادانغا جاۋالدۇرۇز دەپ. يەنى ھېلىقى مۇشۇنداق ئىپادىلەش ئارقىلىق ئۇ ئەقىللىق ئادەم ئىسمىنى ئاتىمىسىمۇ كىمنى دېگەنلىكىنى بىلىپ ئۆزىنى ئوڭشاشقا شارائىتى بولىدۇ-دە. ئەمدى قىسقىسى يەنە مەجھۇل دەرىجىنىڭ، يەنە مۇشۇنداق ئەھۋاللاردا مەجھۇل دەرىجىنى ئىشلىتىمىز. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە. ئىنشاللا كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە ئاشۇ worden قانداق ئەھۋاللاردا worden، قانداق ئەھۋالدا zijn ئىشلىتىلىدۇ، تېخىمۇ بەك ئىچكىرىلەپ كىرىپ مەشىقلەرنى ئىشلەيمىز. ماقۇل ئەمىسە، كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئامان بولغايسىلەر.